بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش برمش ءِ شاہی تبیں گوشداروکاں، شما ہر جاہ ءُ ہر کجا ات، وش ءُ وشدل ءُ وژنام بات ئے، مجتی دراہ ءُ سلامت بات ئے، دائما شات ءُ گل ءُ گنگلاں بات ئے۔ زند ءِ تہا ہچ وڑیں گم گرٹی مگندات ئے، گل ءُ شادہانی جمبر شمئے سرا ساہیل ءُ ساچان باتنت۔ آمین ثم آمین۔ مروچی شوال المکرم ءِ 21 تاریخ ایں، 1445 ہجری ایں ءُ اپریل ماہ ءِ مروچی 30 تاریخ، 2024 ءِ سال، روچ مروچی سے شنبے ءِ انت۔ اے مراگش ءِ پروگرام پروڈیوسر جلیل احمد بلوچ ایں ءُ گوانکی موجانی سرا مئے توار ءَ سر کنائینگ ءِ ذمہ واری گون انت۔ مروچی مئے تکنیکی کمکار ءُ پینل آپریٹر خالد سہیل بلوچ، گوں من نگران انجینئر نصرت اللہ بلوچ انت۔ سرجمی ءِ پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت۔ میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا ما گوں شما تران کنگ ءَ انت۔ پہ دیوان ءَ بہر زورگ ءِ ہاترا شما ہم مئے گوما جڑت کت کن ئے۔ آئی ءِ وڑ ءُ پیم، آئی ءِ وڑ ءُ ڈول دو تہر انت، دو طریقہ انت۔ یکے ما گوانکی موجانی سرا تچک ءَ تچک دیوان ءَ ہوار بوت کت کن ئے، بزاں مارا ٹیلیفون کت کن ئے ءُ وتی آواز ءَ ہم دیوان ءِ توکا ہوار کت کن ئے ءُ ہمے بنگپ ءُ ہمے سرحالانی سرا کہ ما کائیں گپ بجنیں ءُ شما ہم گپ بجن ئے، گپ باوست کت کن ئے، گوں ما وتی ہیال ءُ لیکہ ہم گوشت کت کن ئے۔ ایشی چہ بزاں اے پہ تچک ءَ تچک ہبر کنگ ءِ واسطہ کہ ایشی ءِ واسطہ نمبر انت 08524117779 ءِ سرا، 08524117779 ءِ سرا۔ ءُ دومی نمبر مئے موبائلی کلوہ ئیگ انت کہ وتی موبائل ءِ نبشتہ جاہ ءَ برویت، وتی نام، جاگہ ءِ نام، کسانیں دکہی ءَ پد گڑا شما ہمے نمبرانی سرا بزاں مئے گوما جڑت کت کن ئے۔ آ نمبر چو اے ڈولا انت، 03172446760 ءِ سرا۔ نوں ما کائیں دیوان ءِ بندات ءَ چندے دانکانی نیمگا۔ مڑداراں، ما بچاراں کہ ہپتگے ءُ ہپت روچاں ءُ آہانی نام چو اے ڈولا بنت، شنبے، یک شنبے، دو شنبے، سے شنبے، چار شنبے، پنچ شنبے ءُ جمعہ یا کہ آدینگ۔ ہپتگے ہپت روچ بنت ءُ دو ہپتگے 14 روچ بنت ءُ ماہے 30 روچ بنت یا کہ 31 روچ بنت۔ ءُ 12 ماہے یک سالے جوڑ بیت ءُ 12 ماہانی تہا یک ماہے روچ کم ءُ گیش ہم بوت کت کناں ءُ بنت۔ ہر چارمی سالا اے ماہا روچے گیش کنگ بیت انت۔ ءُ آدگہ سہیں سالاں ہمے روچ پدا کم کنگ بیت انت۔ مڑداں گوشنت کہ ارسطو ءَ را جست اش کت کہ زندگی ءِ مشکل تریں کار ءُ آسان تریں کار کجام کجام انت؟ گڑا ارسطو ءَ درائینت کہ دنیا ءِ توکا مشکل تریں کار اش انت کہ بنی آدم وتارا وت بزانت۔ ءُ آسان تریں کار اش انت کہ دگریا نصیحت بکنت۔ ءُ ہمے دابا فرعون ءِ جنینا وتارا ہما وہدی بدل کت کہ آ ہدائی ءِ دعوی کنوکی ءِ کلات ءِ تہا ات ءُ آئی ءِ لوگ بانک ات۔ بلے واجہ نوح علیہ الصلوۃ والسلام ءِ چکا وتارا ہما وہدی ہم بدل کنگا انکار کت کہ نبی ءِ لوگ ءِ توکا ات ءُ آئی ءِ چک ات ءُ آئیا وتی بدلینگ یا نہ بدلینگ ءِ بلکنا مہار وتی جند ءِ دستا ات ءُ وتی وہد ءِ جاور حالاں میاریگ کت نہ کن ئے۔ کائیں مرچی ہمے بابت ءَ گپ جنیں کہ انسان وتی جندارا وت بدلینگ ءِ جہدا بکن۔ چو کہ ارسطو ءِ گوشتن انت کہ آسان تریں ءُ مشکل تریں کار کجام انت؟ بزاں گرانیں کار کجام انت کہ بنی آدم وتی جندارا بزانت؟ ءُ آسان تریں کار اش انت کہ دگرے ءَ را نصیحت بکن۔ ءُ دومی نیمگا پہ نصیحت ءَ بوت کت کنت کہ یک انسانے شر بہ بیت، بلے بدلینگ بنی آدم ءِ جند ءِ دستا انت کہ آ وتی بدلینوک وت انت۔ و انوں اگاں ما بچاراں، 100 درسد مردم ءِ توکا 70 درسد ءَ چہ برز مردم وتی یک انزائٹی تو گوشے، سائیکی تو گوشے، یا نوائی تو بلوچی ءَ گوشے کہ نوائی یا گنوکی، آئی آماچ۔ نوں آ یکے اگر نشہ کنگا انت، اے بزاں گنوکے۔ یکے جنگ کنگا انت، ہم بزاں گنوکے۔ یکے وتارا نقصان بار کنگا انت، ہم گنوکے۔ دومیارا نقصان دیگا انت، ہم گنوکے۔ و جہد ہمیش انت کہ مردم وتی جندارا بہ بدلینیت و وتی جندارا بزانت و پدا وتی جندارا بہ بدلینیت۔ پرچہ کہ ما ادا شمے کرا دو مثال ایر کت کہ فرعون ءِ جنینا وتارا کجام وہداں بدل کت؟ آئی ءَ وتارا ہما وہدا بدل کت کہ آ ہدائی ءِ دعوی کنوک فرعون ءِ لوگی ات۔ آئی ءَ ہمودا چہ وتارا بدل کت و آئی ءَ زانت کہ اے ہدا نہ انت، اے مجازی ہداہے بلکیں بوت کت کن، بلے حقیقی ہدا دگرے۔ گڑا آئی ءَ رجوع گوں اللہ ءَ کت۔ نوں دومی نیمگا کہ وتارا بدلینت نہ کت، نوں ما دیست کہ نوح علیہ الصلوۃ والسلام ءِ چکا کہ آئی ءَ انکار کت، آ یک نبی ءِ لوگ ءِ توکا ات و یقیناً آئی ءَ را گوشگ ہم بوتگ ات، بدلینگ یا کہ واگ و مہار آئی وتی جند ءِ دستا اتنت، وتی وہد ءِ جاور حالاں میاریگ کت نہ کنے۔ نوں ما گندیں کہ آئی ءَ وتارا بدلینت کت نہ کت۔ و ما بزاں مرچی ہمے بنگپ و سرحال ءِ سرا گپ جنیں کہ وتی جند ءِ بدلینگ ءِ واستا ترا وتی تہ ءِ مردم ءِ ہبر گوشدارگی انت، ترا وتی ضمیر ءِ مردم گوشدارگی انت، ضمیر ءِ آواز گوشدارگی انت۔ و یک تہ ءِ مردمے کہ آئی ءِ نام ضمیر انت، آئی ءِ نام زرد انت، آئی ءِ نام دل انت کہ آ دائما ترا ٹوہینگ ءِ جہدا انت، بلے ما نوں تو وتارا وت نہ بدلینیں، ما نوں تو گوشگ و بیں، بلے گوشگ ءَ ما کجا رنگ ءَ وتارا بدلینت کت کنیں کہ ما وتی جندارا بزانیں و ما وتی بدلینگ ءِ جہدا بکنیں۔ رویں یک پربندے ءِ نیمگا، پدا گوں شما ہوار بیں۔ جی بالکل۔ عبدالصمد چہ ملانٹ ءَ گوں ما ہمراہداری کنگ ءَ انت و اے ساعت ءَ بدلینگ ءِ سرا انت۔ بچا ما بچاراں کہ فرعون ءِ جنین ءَ وتارا کجام وہد ءَ بدل کو؟ ہما وہد ءَ کہ آئی ءِ لوگ واجہ بزاں فرعون ات، آئی ءِ مرد یا آئی ءِ جود فرعون ات، گڑا آئی ءَ ہدائی ءِ دعوی کت کہ ما ہدا ہاں، گڑا آئی ءَ وتارا بدلینت و آئی ءَ وتی راہ بدل کت۔ نوں دومی نیمگا ما بچاراں حضرت نوح ءِ چکا کہ آ یک پیغمبرے ءِ لوگا ات، بلے آ نہ بدلت و آئی ءَ وتی بزاں میار وتارا پر ات و نوں ما چوش مہ بی کہ مردم وتارا وت بدلینت کت مکن۔ جہد ہمیش انت کہ انسان وتی جندارا بدل بکنت۔ ہیلو۔ جی، عبدالصمد ملانٹ ءَ چہ گوں ما ہمراہداری کنگ ءَ ات و دیوان ءَ گپے جت، باز وشیں گپے جت۔ بلے بلوچی ءَ گپے جناں کہ گرکاں کپے، گرکاں کپے گڑا تو بزاں گرکانی وڑا ببو، اگاں ناں تو میشاں کپے گڑا میشانی وڑا ببار۔ نوں پمیشکا کہ گرکانی گوما کہ تو روئے بزاں گرکی حرکت بکن۔ و اگاں تو میشانی ہمراہ کہ بے گڑا میشی، بزاں ہما ماحول ءَ چہ تو چیزے زورے۔ و پمیشکا اشی گرکاں کپے ہول، میشاں کپے بار۔ بزاں ہر جاگہے کہ سر کپیتیں، گڑا ہما ملک ءِ رسم و دود و رواج زورگ لوٹنتیں۔ و گرکانی رما گون کپے، گڑا ترا الگ لوٹیتیں، چو گرکاں ہول بجن و تانکہ دربازی مبے۔ و اگاں میشاں گون کپے، گڑا چو ہماہاں ببار کہ تو ہماہانی بزاں چی آئے۔ مڑدراں گوشنت کہ یک ہرے و یک ہپسی ءِ میانجی ءَ مزنیں باوستے بنگیج بوت۔ گپ چو کمکے اے ڈولا ات کہ ہرا گوشت کہ کانگی اسپیتے، گڑا ہپسا گوشت، ناں، کانگی سیاہے۔ گڑا دوئینانی میانجی ءَ ہبر سک برز شت۔ گڑا گڈی پیسلہ ءِ واستا گڑا اے دوئیں بادشاہ ءِ گورا شتنت۔ بزاں بادشاہ شیر ءِ گورا شتنت۔ گڑا دوئیں وتی ہما ہبرانی سرا اڑتگ اتنت و یکے ہم چہ وتی ہما ہبرا یک تشے ہم پد نہ کنزتاں، پشتا نہ کنزتاں، پشت کنزگا تیار ہم نہ اتاں۔ گڑا بادشاہا پرمان دات کہ اپسارا 10 شلانگ بجنیت۔ گڑا اپس گریوگا لگت و گوشتے کہ ہبر منی راست انت، ہبر ہم منی راست انت و شلانگا ہم من بوراں۔ گڑا اے کجا انصافیں بادشاہ سلامت؟ گڑا شیرا گرگے جت و درائینتے، باز ہبر نہ کنے، شلانگاں گیشتر کناں۔ و من ترا اے ہبر ء واستا شلانگ جنگا نیاں کہ تئی ہبر رد انت، بلکنا من ترا اے ہبر ء واستا ترا شلانگ جنگا ہاں، جنائینگا ہاں کہ تو زانتا اے ہرے و پدا ہم گوں ہمیشی ء باوست کنگا ئے۔ نوں ادا چہ زانگ بی کہ باز انچیں مردم استاں خالد جان کہ چاگرد ء توکا آہانی گوما گپ ء جنگ ء ہچ پائدہ نیست۔ آہاں تو ستر بگوش، آ تچکیں راہ ء روگا ہچبر تیار نہ بنتیں۔ آ دائما چوٹ و چپوٹیں حرکت کناں۔ آ دائما دومیان ء رد دیگ ء واسطہ وتی جندا را رد دیگا ہاں۔ دومیا را تاوان بار کنگ ء دیگ ء واسطہ وتی منا لوٹ کنگا کہ من دومی ء را تاوان دییں، بلے در حقیقت ء تاوان آئی ء وتی جند ء را دیگا انت۔ او چشیں مردماں چی ما بایدیں برکیں۔ 0852411779 ء سرا شما ہم جڑت کت کنے، دیواناں گپ و تران ہم کت کنے۔ ما زاناں کہ چہ آپسرا نازش بلوچ مارا گوش دارگا انت او چہ شاہی تمپا جنید نور شاہی تمپی مارا گوش دارگا انت، چہ زور بازارا حیدر بلوچ مارا گوش دارگا انت، چہ تعلیمی چوکا عبدالباقی جاپان مارا گوش دارگا انت۔ او ما اے گپا صدقیں کہ چہ زامرانی محلہ چہ اسد برکت دہانی ہم مارا گوش دارگا انت و چہ زراعت کالونی ء ماسٹر محمد اکبر صاحب ہم مارا گوش دارگا انت۔ ما اے کلانی گوں دل ء جہلانکا منتواراں کہ دائما مارا گوش داراں و مارا حوصلہ افزائی ء میگا کناں و مارا سکین دیاں و مارا دائما ساڑاہی لبزاں گوں کاہنت و دیوانا بہر زوراں یا کہ مارا پلے پشتا گوشنتیں۔ عبدالرشید ڈنڈاری چہ آپسرا چہ گوں ما ہمراہداری کنت و مارا گوش داریت و برے برے دلے ہل کنت، ٹیلپونوکاں برے برے نہ کنت، بلے بہرحال ما شمئے وداریگیں ٹیلپونانی و تنا وہدا تک رویں یک پربندے ء نیمگا۔ ریڈیو پاکستان تربت ء توار میڈیم ویو 584 کلو ہرٹز ء سرا ما گوں شما تران کنگا ہاں۔ بلے پلے پشتا عبدالرشید ڈنڈاری ء مارا ٹیلپون کت کہ ریڈیو ء توار صاف نہ انت، بلے نوں مارا گوشگا انت کہ آواز شر بوتا، صاف بوتا۔ امید ہے کہ آواز ء زنگ و شکایت دور اتکا و مارا دگہ نیمگا چہ من نزاناں ٹیلپون کیتیں یا کہ نیتیں، بلے تنا وہدا تک ما ہوں گوں شما گپ و تران بکنیں۔ ما گوں شما چوناہا زی یک گپے جتگ ات کہ زامران ء بارہ ء کہ ما شمارا معلومداری داتگ ات کہ زامران ء نام چہ زامریں ہما درچک ء چہ زورگ بوتگ و زامران ء مستریں ماتبندیں ہما کوہ ء نام زامری بند انت کہ اے کوہ بند ء ہما بہارگاہ ء وہداں زامریں درچک سک باز بیتیں و ہمے ہاترا اے مزنیں ہسار و چیدگیں کوہ ء بند ء نام زامری بند گوشنت اشیارا۔ و زامری بند ء نمبیانی نیمگا آپ ریچ بزاں تگران ء نیمگا رونت و گوریچانی آپ ریچ جہلاد بنت و نہنگ ء مزن کورا ہور بنت، ہوار بنت۔ و زامران ء روبرکتی سیمسر چہ نہنگ ء گورا بنگیج بنت و تاں بلیدہ و پروم ء مات بندیں ہما کوہا رونت و ہور بنت۔ و دومی زامران ء سیمسر گوں بمپشت و سلاہی ہما کوہ کہ استیں ہونگ، بزاں ہونگا کہ آ ڈک انت کہ میانجیا نہنگ ء کور کیت و زامران بنگیج بیت و زامران ء رودرتکی نیمگا گوں پروم ء روت و ہما ڈکیتیں ہوار بیتیں۔ زامران ء شہر و آبادی درست کلگ کلگ و میتگ میتگ انت و ہر کس وتی ہما شہر و کلگانی تہا نشتہ سرا نشتگ انت و بازیں جاگہاں موٹل و شہدگانی آسراتی نیست انت و بلکنا ما بچاراں کہ اودا لین ء آسراتی ہم نیست انت و اودا ایندگہ آسراتی نیست انت، بلے مرچی باندا موبائل فون ء آسراتی آنگو گواہیت انت۔ و چہ ما گندیں کہ ڈکال کہ بیتیں گیشتریں وہداں مردم کسیں اودا چہ لڈ و بار آہاں کتگ و دیم پہ تربت، مند، تمپ، کلاہو، بالیچہ، کواہڑ و گومازی و بلیدہ و الندور و کیچ ءِ دمگ ءَ اتکگ انت و جہمنند بوتگ انت و زامران ءِ بازیں شہر و کلگے انو ویران انت، چوشکہ آہانی توکا یکے کاشی انت کہ اودا آبادی نیست انت کہ اودا دگ ءِ نہ بوگ ءِ سبب ءَ آبادی نہ بوتہ و ہچ کس اودا نہ گواہیت ہم۔ و ہما ما گنداں کہ جاگہاں کہ مردماں لڈ و بار کتگاں و اودا چہ در اتکگاں، گڑا آ جاگہ یقیناً ویران بوتگ انت۔ و بلوچ گوشاں کہ وش اتنت پیشی دور بلوچانی، بلے پرشنت دیوان و آ امیرانی کمرزانی۔ و زامران ءِ اگر ما بچاراں کہ بازیں شہر و کلگ استاں کہ آہانی نام گپڑے انت و منی ناکو ءَ مدام گوشتگ ات کہ 366 کلگ و میتگ انت دپتری۔ 366 میتگ انت دپتری کہ آہانی نام سک سک باز انت و ما جہد کنیں کہ دیمتری یک دیوانے ءَ زامران ءِ کوچگانی بارہ ءَ ہم گپ و تران بہ بیتیں۔ و اے ساعت ءَ تنا وہد ءَ تک شمئے ٹیلیفون نیاہنتیں و گڑا ما رویں یک پربندے نیمگا، شمئے تباں کنیں وشنود، پدا ما چاریں کہ کے مئے گوما ہمراہداری کنت و کے دیوان ءَ گوش دارگا انت، کے دیوان ءَ گوش دارگا نہ انت۔ مئے مقصد گوں شما ہوار بوگ انت و شمارا سرپدی دیگ انت۔ زامریں بتاں سماریت بیگاہاں و یقیناً زامریں رنگ یک زامریں رنگے بیت۔ اے بابت ءَ باز وشیں پربندے، اے پربند ءَ ما ہمدا چہ داریں، بلے پدا دیمترا گوں شما کنیں وعدہ کہ ما اے پربند ءَ دیما شمئے واسطہ شنگ و تالان کنیں۔ بلے اے ساعت ءَ گوں ما جڑتہ یک ٹیلیفونے، ٹیلیفون آناں گیشتر ارزشت دیں کہ پدا ٹیلیفون نہ لگنتیں، ٹیلیفون کہ نہ لگنتیں گڑا شمئے نمبر نہ لگیتیں، گڑا گوں شما ہوار بوت نہ کنیں۔ جی، مرچی ما گپ جنگ ءَ ایں کہ وتی جندارا پجاہارگ، وتی جندارا بدلینگ و ما چون چہ وڑ وتی جندارا بدلینت کت کنیں و وہدے کہ ما وتارا وت نزانیں یا ما وتارا بزانیں ساری ءَ رندا ما وتارا بدلینت کت کنیں۔ جنید نور شاہی تمپی۔ کہ یک مردمے ترا و مردمے آ دل نہ بدلی۔ پرچا کہ انوں وقت مردم ہمچا اکثر ہما راگی توکا، ہما برائی توکا یا نشہ بی بی، ہما دوسری بدیات عادتی علتی توکا بی بی، آ مردم آخر نہ بدلی، آوا نہ بدلی۔ اگر یہ مردم یہ بچے لوجن لوگ شما نشہ یہ بی کہ من گو یار تو نشہ الگ بی، الگ دات نہ کنے، چی یار ما الگ دات نہ کنوں۔ من گو تو کوشش بکن، ترا بدل چی کوشش نہ بی کہ پرچا نی ما و پاستگوں۔ چا کوشش ضروری، انسان کوشش بکن بدل بوت کنت۔ بلے یک مردمی جہد بکن، کوشش بکن، خدا ضرور بدل بیت۔ یک ڈاکوئی ءِ قول انت کہ ڈاکو گوشی من ڈاکو ضرور آں، مگر چی گوشنت، بے غیرت نہیں آں۔ نوں بزاں اے پنجابی ءِ یک ہما چے ہے، ڈائیلاگ ہے کہ آ گوشی من ڈاکوئی ضرور استوں، بلے من بے غیرتے نہ ہوں۔ گڑا یک روچے، یک رندے، ایشی واقعہ اے ڈول بی کہ اے مردکارا را لہتیں ہما مردمان مسلمانانی جنگ پرماہگ بیتیں۔ گڑا اے ڈاکو گوشی سوال پیداک نبی کہ ما مسلمانیں مردماناں بجنی۔ اور من ڈاکوئی ضرور ہوں، بلے بے غیرتے نہ ہوں۔ پرچا کہ ایشانی جنگا پدا وت ہما ما بوشن کہ کمانا زوری تو ہوشتیت، گڑا ایشی کرا یک مولانا کیتیں دعا کنت کہ اللہ تئی زندگی توکا آسراتی بیاری، بلے تو انچو کہ تو گوشگائے کہ تو وتی جندارا بدلینت ہم کت کنے۔ گوشی بالکل ما تا۔ گوشی تو پرچا اے مسلمانان نہ جنائے؟ تا بلکن جستے کن۔ گوشی من ڈاکوئی ضرور استوں، بلے بے غیرتے نہ ہوں۔ بزاں اے منی قوم اے، منی رعیت ایں، من چون اے کارا کت کنیں کہ ما وتی رعیت را بکشیں نو دست وت۔ بزاں ما وتی مردمانا نہ کشیں اور اے ما گو کہ یک خرابکارے ہوں، سلکارے ہوں، بلے ما ایشانا نہ کشیں، من دگراں کشیں۔ نو آئی زندگی بدلی تو گڑا آ پدا اللہ تبارک و تعالی آئی را راہ راستہ کاریت۔ جی ہاں، بالکل، والا جان راست گوشے۔ پرچا کہ انسانی یک ہما برائی توکاں یا دوسری دنگی توکاں یا کاں، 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 ہچکا آئی احساس نہ بی کہ ما وترا ببدلیں، منی نام بھی شر یک روچے گرگ بہ بی۔ جی ہاں۔ پرچا ما ہچ روچا یک دومی مردم پریشان کتا اور دومی مردم ہما چیز برتا، یہ دل دکھائیتا۔ بلے اے مردم یک روچے منی یا نام شری بگی اور ما وتی زندہ ببدلیں اور شریں زندگی واہند ببیتیں۔ بلے۔ دنیا، اے دنیا اگاں تو شری کنے شر گوشگ بے، شری کنے شر گوشگ بے۔ شر نندے شر باشا او دیگ نندے سیاہ باشا۔ جی، لک منت وار۔ جی، وعلیکم۔ اللہ دائم شمارا انچو قائم و دائم بکنت و ہمے رنگ اوری و اتفاقی و اتحاد گوما بننداتے۔ ہچ وڑیں گم گریٹی یا گڑتی مگنداتے، دائما شات و گل باتے، زندے مراداں باتے، زندے بہاراں باتے، و شمے سلام قبول انت اور چہ منی نیمگا چہ ہم السلام علیکم۔ امید کہ شمارا قبول۔ جی، لک ہزار وار منت وار۔ جی، مئے گوما جڑتگ ات جنید نور چہ شاہی تمبا، او دیوان توکا آتک شریں جوانیں گپے جت، او باز جوانیں گپے جت اور نشتگ و اے ساعتا گوں وتی گہارکانی ہمراہیا، مئے گہارانی ہمراہیا دیوانا وشنود انت، دیوانا گوش دارگا انت۔ او ما دل جہلانکا جنید نورے گو آئیے گہارانی، مئے گہارانی ما دل جہلانکا منت واریں۔ دائما وتی بدلینگے واسطہ لہتیں ٹپس ترا لازمی ایں۔ آ ٹپساں بچار کہ تو یک شریں مردمے آئیڈیل بکن، یک سلجھا ہوا کہ آ مردم کہ شریں، آئی چے شریں، آئی زندگی شریں، آ راہ راستیں کہ آئی تعریف بوگا ہر وہدا، آئی را گوں شریں لبزاں توار کنگا، گڑا بسمجھ کہ آ راہ راستیں۔ او آئی کہ آ کہ بدیں لبزاں گوں، بدیں گپاں گوں توار گرگ بوگا انت، آئی نام کہ گرگ بوگا انت، گڑا بسمجھ کہ آ ردیں راہاں انت۔ اور تو نوں وتی جندارا بچار کہ تو وتارا کجا نیمگا گندے، اے شریں نیمگا یا کہ ہرابیں نیمگا۔ نوں تو وت پرک و تپاوت سرپد بے زانے، گڑا تو ہمے حسابا وتی جندارا بدلینگے جہدا ہم کنے۔ و یقیناً شمئے ٹیلیفون کہ نہ جڑنت، برے برے کاردامیانی ایشو بیتیں یا موبائلانی ایشو بنتیں یا نیٹورکانی ایشو بنتیں کہ نہ لگنتیں۔ بہرحال امیدیں کہ شما مارا ٹرائی کنگا، ٹرائی ٹو بیسٹ۔ گڑا زامریں بیکاں سماری بیگاہ۔ گوشداریں عارف بلوچا یک رندے پدا۔ جی، ٹیلیفون اتکا، گڑا ما ٹیلیفون ءَ گیشتر اہمیت دیں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، قدیر جان، من عبدالرشید بندری چہ آپسر ڈنگر ءَ گوں ترا ترانا۔ اللہ تئی کلگا، اللہ تئی بیماریا ترا وش بکن، ترا شفاء عاملہ، کاملہ، عاجلہ نصیب بفرمائنی۔ انچو سما بی کہ ترا کلگ انت و اے کلگ منی ہیالاں تئی دیرگیں کلگے و انو اے تربت توکا اے نادراہی کہ موسم توکا بدلی و سدلی اتکا و ایشی توکا بازیں مردم کسے نادراہ بوتگاں، بازیں مردمانا ڈینگی ءِ مرضا چی کتا، امبازاں زرتا و بازینا کسیں کلگا گپتا اور منا سما بی کہ ترا کلگ و تپیں۔ جی، آمین، جی، نیک دعائی۔ من جی، بیت، کلگا گپتا۔ بلے مرچی کمو شکر ترا صرف من گٹ جام کتا۔ گوشی شیر و شکر ہمسنگاں، ما کسانی لیب کتا۔ شیر و شکر ہمسنگاں، کلگ، شیر و شکر ہمسنگیں، کلگ دوا ازگندے۔ ازگند بور نا۔ اچھا، ازگند۔ ہاں۔ ازگند ورگ لوٹی، جی ہاں۔ جی ہاں، ہاں۔ اے زبردستیں، زبردستیں چیزاں، بلے ما گیشتر مرچی باندا میڈیسن زوریں، بلے ما مرچی، اللہ ترا شفاء عاملہ کاملہ عاجلہ نصیب بفرمائنی کہ تئی توکا نادراہی استیں، مارا احساس ہیں، مارا درد بی کہ مئے یک براتے نادراہ بی بی، مئے یک براتے بلکنا تکلیف بی بی، و مارا اے درد بی کہ مئے یک براتے آ، یک براتے نشہ آماچ بی بی، یک براتے برباد بی بی، مارا اے درد بیتیں۔ اور تئی تکلیف بالکل ما مارگا ہیں اور گوں دلے توکا چہ ما اے دعا کنگا ہیں کہ اللہ ترا دائما مجتی دراہ و سلامت بکاں۔ بہرحال وتی صحت ءِ حیالداری ہم بکاں۔ جی، جی۔ جی ہو۔ ہلو۔ جی، جی، آواز پیداکیں تئی۔ سر، جی۔ من گوشی مردم ءَ درستاں چہ ساری مردم کہ گندے کرد ءَ است شر بکن، کرد کہ شر بی مردم وت بدلی۔ او مردم ءَ ترا تو سوچی کہ کجام راہ، او بجیڑی وت، وتی دل ءِ توکا وت بجیڑی کہ کجا راہ شر من، کجا راہ رہے۔ گوشت ما مرچی باندا اکثر بیشتر مردم ءَ کہ ہما راہ ڈنگر ایں، مردم چیزے نہ ڈنگری راہ تو سوچ کنا۔ او رواں۔ مردم باید ہما کہ ہما راہ کلیئر ایں، صاف تریں مردم ہما راہ برو، ہما راہ احتیاط بکن، ہما سوسائٹی ایڈریس بکن کہ آئی ءِ توکا تو شری است، آئی ءِ توکا تو گندے صاف مردم یا تی کرتا بدل کت کا، چرے ءِ تو کرد بدل بی، چرے ءِ تو بہتر انداز بی۔ بلے ما مرچی باندا وتی چاگرد توکا گندگا کہ ما ہنچیں مردم ہنچیں سوسائٹی توکا رہے کہ گندے اونگا پلکاری ءِ نیمگا ما ہمانگو دور کنیں، ہمانانی ورا وت۔ اگاں مارا اے وڑ نہ لوٹی، ما تو وترا بدلینت، انسان وترا بدلینت وت کن، دگہ دگراں کس بدلینت نہ کن۔ مارا وتی جند ءِ دل، وتی سوچ، وتی عقل، وتی دماغ بدلینت کناں۔ بالکل، بالکل صحیح گوشے، راست گوشے۔ راہ راست ءَ را ہچبر مگوش کہ دور ہستیں، و آ راہ کہ تچک و راستیں و مادنیں راہے، اور آئی ءَ را ہچبر مگوش کہ دوریں، بلکنا رونگرا گو کہ نزدیکیں، رونگرا تو گندگا کہ آ پلانا جاگہ من گندگا ہنے، بلے راہ نوشیں، راہ ہرابیں، گڑا ترا یقیناً ترا دور سریں کوراں بارت و ما گیشینیت۔ جی، بالکل، ترا بیگواہ کن گڑا اے وڑیں راہ سک باز تاوان پرین۔ بار کنت و سک باز ترا نقصان دنت۔ بالکل صحیح گوشے۔ ما گیشتری ہمے وڑیں راہانی توکا اختیار کنگا، ما وتی بدل بوگ ءِ کوشش نہ کنگا۔ جی۔ توکا کنگا نہ، ما گپ خیر جنم بلے ما وتا پدا ہمے گپ ءِ سرا عمل نہ کنیں۔ نہ کنیں۔ صحیح گوشے، راست گوشے، تچک گوشے۔ لک ہزار وار منت وار آہگے گوں ما داری۔ سلام۔ اللہ پاک تئی زند ءَ وتی روچ ءَ وش وشدل بکن گوں تئی ٹیم ءِ ہمراہی ءَ۔ جی، وشدل و وشنام بات ئے۔ مجتی عبدالرشید ڈنڈاری گوں ما حال احوال کنگا ات، باز جوانیں رنگے ءَ گپ جنت اور مارا شریں شریں گپ گوشیت و سرپدی دنت۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ حیدر جان، بیا کہ بیا ہتے۔ جی۔ شکر الحمدللہ، ما وشیں، ما جوڑیں، ما زرنگیں، بلے لہتے روچیں تو بوتگے غیر حاضر۔ ما اصلا غیر حاضر نہ بوتگوں، ما چونکہ ما دزگٹ بوتگوں، داشتہ ما۔ جی، ما زاناں، ما زاناں کہ مرچی ہم ما نام گپت کہ تو گوش دارگ ئے۔ گڑا تئی کرا زور بازار آواز صاف ہے ریڈیو ہے؟ منی کرا ماشاءاللہ تو بول تو دیم پہ دیم گپا ہے من تو۔ جی، جی، لک منتوار سرپدی دیگ ئے او تو مارا گوش دارگ ئے او سلہی آ تو مارا گوش دارگ ئے اور تو شکے انچو من سما بی کہ دیم پہ دیم۔ نا، نا، اے تئی مہر و مہروانیاں۔ شما ہم دائما سلامت باتے، ہست باتے، بلکہ نہ تنگی مگنداتے، وشیانی توکا باتے۔ ما مرچی بدلینگ ءِ سرا گپ جنگا ایں۔ نوں باز مردم وتارا وت بدل کنتے اور باز مردم ءِ سبب دومی مردم جوڑ باں کہ آئی ءَ را بدلینی۔ تو چون گندے؟ بالکل سر، تو انچو جے حساب ءَ گپ جن، یک کہ تو چارے کہ ما آ کہ روم ءَ آتتا، ہسپتال ءِ لیول ءَ ما مریض بنا۔ جی، بالکل، بالکل صحیح گوشے۔ باز جوان۔ دنیا ءَ کہ بدل کو باید بروتے۔ بروتے، بالکل۔ مرچی بعد انچی لتے نشے گندی کہ نشہ کنگا، بلے پھر بھی اگر وہ اسے تہا نندی تو شروع بھی گو۔ اے مئے بدبختی ہیں، مئے راج ہے کہ آ گوشی ما مروتے ہیں۔ گندگا ہیں کہ خراب ہیں، ایشی چہ باوجود انگر ہوتے ہیں۔ اور باز مردم آرا دومی مردم بدلینا، باز مردم وتارا وت بدلینی، بلے وتی بدلینگ شرتریں چہ دومی مردم بدلینگا، بلکہ دومی مردم تئی سرا ترا فورس کت کاں، ترا نا ہاں، چہ علاجا پہریز بہتریں۔ باز جوان، لک ہزار وار منت وار حیدر جان آہگے دیوان توکا بہر زورگے۔ اور مارا جی، وعلیکم السلام، سلامتی۔ حیدر علی چہ زور بازار چہ گما گپ و تران کنگا ات۔ بہرحال شمئے گپ درستانی شر انت، وتی جاگہ بجا انت، شریں شریں جوانیں جوانیں گپ انت۔ او دیوان توکا یک کلوہے اتکا احسان اللہ چہ آسکانی ءَ چہ گوشیں کہ چہ آسکانی ءَ سک باز دور دور ءَ پنجگور ءَ چہ میسجاں بازیں روچاں پدا مرچی، بازیں روچاں چہ پد مرچی پدا شمئے پروگرام باز بہر زورگا ہاں۔ ہئو، منی سلام بدے تمام بلوچ راج ءَ را۔ پنجگور ءَ بوتگے اور باز روچ ءَ چہ رند نوں آتکگے تو ما دا تربت ءَ گوش دارگ ءَ تئی گوں دل ءِ جہلانکاں منتواراں۔ ہمے داب ءَ یک، ما بچاراں کہ پیغام بازاں، پیغام اتکگ اتنت شما مسکین ءِ، او شما مسکین ءِ پیغام ءَ ما درگیجیں، جہد کنیں کہ آئی ءَ را دیوان ءِ توکا ہوار بگیجیں کہ آئی ءَ دو سے کلوہ دیم داتا، بلے مختلفیں روٹاں چہ دیم داتگا، من نزاناں کہ منا واٹس ایپی کتا ہم میسج دیم داتا، برے برے مارا ٹیکسٹی ہم کتا میسج دیم داتا۔ من دوئیں جاگہاں چارن ءِ درگیجگ ءِ جہد ءَ کناں کہ باریں کجام جاگہ ءَ آئی ءِ کلوہ اتکا، بلے یک کلوہے اتکگ ات کہ سک مزن ات۔ ما اے کلوہ ونتگ ات، جی ہو۔ بانک شاری تربتی، تئی لک ہزار وار منتوار، دیوان ءَ دوست دارگ گوش دارگ ءَ، گوں دل ءِ جہلانکاں منتواراں کہ تو اتکے دیوان ءِ تہا بہر زرت۔ جی۔ لک ہزار وار منت وار کہ تو اتکے دیوان توکا بہر زرت۔ بانک شاری، تئی ہم گوں دل ءِ جہلانکاں منت واراں۔ بانک شاری گوشگا ایں کہ سلامت باتے۔ او من اشتگوں دلگوشاں، باز جوانیں سرحال انت۔ او منا بلے سرحال ءِ سرا گپ ءِ لکگ تہمبل نہ کنت۔ درستاں چہ، درستانا سلام سر بات است بات۔ جی، لک منت واراں کہ تو اتکے دیوان توکا بہر زرت و مئے گوما ہمراہ داری کت۔ گڑا تئی ناما ندر کنیں عارف بلوچ ءِ جوانیں پربندا کہ زامریں بیکاں سماری بیگاہ۔ لوٹیں اجازت، اللہ ءِ باہوٹ باتے۔